الشيطان الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر الصديق وقال النبي صلى الله تعالى عليه وسلم لو كان بعدي نبي لكان عمر وقال النبي صلى الله تعالى عليه وسلم ان الله ينطق على لسان عمر وقلبه وقال النبي صلى الله تعالى عليه وسلم اني لانظر الى شياطين الجن والانس قد فروا عن عمر وقال النبي صلى الله تعالى عليه وسلم اول من يصافح الحق يوم القيامه عمر وقال النبي صلى الله تعالى عليه وسلم لكل نبي رفيق ورفيقي يعني في الجنه عثمان وقال النبي صلى الله تعالى عليه وسلم ان عليا مني وانا منه وقال النبي صلى الله تعالى عليه وسلم لكل شيء اساس واساس الاسلام حبي وحب اهل بيتي صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سارے حضرات محبت نال درود پاک الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ صدیق برج اوج کمال محمد است صدیق برج اوج کمال محمد است فاروق عز و جاہ و جلال محمد است عثمان عین حسن و جمال محمد است حیدر مظہر جود و نوال محمد است ابو بکر جان ماست عمر دید گان ماست عثمان زبان ماست علی تاج سرست ابو بکر ہم چون کعبہ عمر در طواف اوست عثمان آب زمزم علی حج اکبر است ابو بکر یار غار عمر میر درادار عثمان شاہ سوار علی فاتح خیبر است ہر کے بدنی ندی یک عظیم چہار یقین داں کے آن اد یہودان خیبر است زمین و آسمان تا برقرار است بہاول حق غلام چار یار است
زمین و آسمان تا برقرارست بہاوالحق غلام چار یارست. اللہ پاک دی حمد و ثنا نبی پاک دے درود و سلاماں دے بعد محفل ایصال ثواب دی ہے. اللہ کریم حضرت مولانا قاری محمد اعجاز سین دے والد محترم دی اللہ بخشش فرماوے، اللہ کو غری کے رحمت فرماوے، اللہ جوار رحم جگتا فرما دے، دی قبر کو طاہر مطاہر منور مزین نور علا نور بارد ٹھنڈا کشادہ حد نگاہ تک فراق فرماوے، روضات میرے دیار جنہ بناوے. حضرات محترم علماء دی جیویں کافی تعداد ہے، سارے بزرگ عالم دین حضرت علامہ مولانا عبد الرحمان صاحب قادری ہمدرد صاحب تشریف فرما ہیں، قبلہ خان صاحب بھی میرے، اور علامہ مولانا حافظ محمد صادق صاحب، اور سارے مسلک دے نوجوان عہدے علامہ محمد عابد صاحب، دیگر علماء میرے سامنے تشریف فرمائیں، اللہ سارے دی زندگی دراز فرماوے. میں ایک جنازے دے گیوں ایتھے علی صاحب دی نال گالے قاری صاحب انہاں دے دادا سی فوت ہو گئے، بندہ پیا کہ ایک سعیدی صاحب جنازے چ آئے ودے، سعید صاحب جنازے چ آکی میں آ گئے، میرے کنا تک گال پچ گئی. میں کہ اوندا پوترا قران دا قاری ہے، تو پوتر کو پڑھا دے بغیر سڈے نہ ہوں جنازے تے ول گلا دے. اے علماء جنہاں کو ٹائم کائنی، اج او صرف قاری محمد اعجاز دے علم کو دیکھتے، میدان دے فیلڈ کو دیکھتے، مقام کو دیکھتے تشریف گھننا ہے. اچھا بھلا اے دسواں کدی ہنے رزلٹ آؤٹ تھے میٹرک دا، جڑا بہاولپور فرسٹ ہے اون دے پیو کو سند ملی ہے؟ کوئی اسلام آباد سڈ دے، لاہور سڈ دے، آ تیرا پتر بورڈ وچ فرسٹ ہے، 5000 انعام گھن، اے تعریفی سرٹیفکیٹ ہے سند حکومت دی طرف تو. میرے خیال ہے نا قدیر خان دے پیو کوئی سند کنا ملی ہو سی. سمر مبارک ڈاکٹر دے پیو کوئی کنا ملی ہو سی. جتنا ترقی کرتے ونجے ان دے پیو کو سند نہیں ملتی، مگر حضور فرمیندے ہیں جڑا قران دا قاری تے عالم آسی ان دے پیو کو جڑا تاج پوائے ویسی او سچ تو زیادہ روشن ہو. پڑھے پوتر دے انعام پیو کو، پی ایچ ڈی کر رہے پیو کو کوئی انعام نہیں ملیا، ایم فل کی دس پیو کو انعام نہیں ملیا، بہو بڑا سائنسدان پڑھ کے پیو کو انعام نہیں ملیا، قرآن پڑھے تو پیو کو تاج مل دے، جنت کی ٹکٹ مل دی ہے. اور تیری مردی پڑھا بھاویں بال کو قرآن بھاویں نہ پڑھا. میرے کول پرسو ایک اگلے ہفتے آگے بندہ بال ٹکاو ساگو داخل کرو چا، میں کہ سارے کول مسافران دی دے جا کہنی جیرے سا ٹکے نے ہیں او پورے تھی گئے، کوئی ایڈے اوڈے اوتے تلے واد گھاٹ بھاج گیا وال پتہ کریں دا رہے ونی دا تے کو ہیکر جا مل پوسی نتا. ہاں البتہ پجا ونیے تے سویرے شام کو اللہ مسکر وال ابھام ہیک دی بجائے ڈوگی دیا اندے ویسے داخلے دی. اکھے میرے کول او انتظام نہیں تھیندا. میں بڑا سوچیں پہ گیا، میں کہ کدہ ہی پرائیویٹ سکول کو آکھے آج میرے کو سواری دے انتظام کہنی میرے بال کوئی تھی ٹکا ہو جائے آکھے بے کدہ ہی رکشہ کر دیتے ہوئے، موٹر سینکل کر دیتے ہوئے، سینکل کھین دیتے ہوئے، ویگن اون تعلیم واسطے سب کچھ ہے، قرآن واسطے کئی شاید سارے. ایک دوست ہیں علامہ صاحب جان دین، انہوں نے بھائی بڑے اربا پتی ان کاروباری ہیں، وہ بھی کاروبار مدرسہ کھولی بیٹھے ہوں،
اندا بھائی فوتے گیا سا بیو سے 50 40 50 طلباء ہون 20 علماء ہون جنازہ جے لگیا عیدگاہ بہلپور ونے ہتے 200 طلباء ہن باقی علماء ہن تے قصیدہ بردہ شریف تلاوت شروع تھی گئی تو پتہ 250 بندے قصیدہ بردہ شریف پڑھے مولا صلی اللہ علیہ وسلم رنگ لگ دے نا سی جنازہ ویندا پیا دے قران پڑھیندا ویندا تے کو بھرا تا نے تو مولوی بڑھ گئی اساں کاروباری ہیں میں کہ انہاں کو پوچھو اج ہی جہاڑے واسطے مولوی بڑھیا گفتگو کرنی ہے شاید تارے وہاں میں گمانے کی نہ ہوگی آج کیا تاریخ ہے محرم دی پہلی ہے اے عرس حضرت فاروق اعظم دا شہادت فاروق اعظم ہے آج کربلا والے دی شہادت دا کو تھئی ہے آج کیندی شہادت تھئی ہے بولو تو صحیح ایک کنجوسی ہو سی نا انصافی ہو سی کہ جیندا اج عرس ہوئے میں اودی گال ہی نہ کراں فاروق اعظم ہر کہیں نبی کو منگے اللہ میں کو میٹھا مدنی ملا اسیں ترس دے اللہ روضہ دکھا ہوں ویلے جلے سرکار دنیا تے تشریف فرمن حیات ظاہری نال لوگ آدے نبی ملا کوئی یمن تو آئے کوئی شام تو آئے کوئی حبش تو آئے کوئی روم تو آئے کوئی کتھو آئے کوئی کتھو آئے نبی کو ملن واسطے ہر کئی منگے اللہ نبی ملا مدنی دے تے نبی بیٹھا منگے اللہ عمر دے اللہ میں کو عمر عز الاسلام بے عمر ابن خطاب خاصا مولا میں کو خاص کر عمر دے لوگوں جے کو نبی مانگتے گھنیو کی ہو جا جوان ہوتی نبی بیٹا دے میں کو عمر دے اللہ میں کو عمر ہر کوئی نبی دی نبی دا مرید ہے عمر نبی دی مراد حضور فرمائیں ہر امت وچ محدث ہونے ہیں ایسے نیک لوگ ہونے ہیں نبی آنن جنہاں دے دل پاک ہونے تے وحی نازل تھیندی آئی فرما اگر میرے بعد نبوت ہوندی تا او لائق ہوں دا دا عمر ہا لو کانا بعدی نبی لکانا عمر اگر میرے بعد نبی آندا او محدث او الہام والا جندے دل دے اوتے وحی لہ سکدی اے جڑا این دادا جڑا این لائق وحی دے دادا جے نبوت دے لوازمات صفائی پاکیزگی طہارت دے ہونن عمر چ ہن پے کیونکہ نبوت ختم ہے اگر نبوت ہوندی تا بڑے عمر ان اللہ ینتقو علی لسان عمر و قلب حضور فرمانے نا خدا عمر دی زبان تے بولیندے خدا عمر دے دل تے بولیندے سرکار فرمانے میں خواب ڈٹھے میں کو دودھ دا پیالہ پیش کیتا گیا میں پیتے اتنا پیتے راج دے جو نوائیں جو خون نکلن پائے گا کھیر نکلن پائے گا جرا کچھ بچے والے عمر کو چلے تھے عمر تو بھی عرض کی تو نے ما اول تا یا رسول اللہ اندی تعبیر تو سن کیا کر دیئے اتخاب ہے فرما اندی تعبیر علم صحابہ کرام فرمے دن سارے عرب دا علم ایک پاسے عمر دا علم ایک عرب دا علم
ایک پاسے عمر دا علم جے کو انگریزی مان گیا کہ اگر ایک عمر بیا ہوندا تا عیسائی سا بچ انگریز منے تے مسلمان نہ منے ان شیطان یفر من ذل عمر حضور فرما عمر تیرے پیچھا میں کون شیطان در تے لگ دے جڑا رستہ تو آویں شیطان او رستے دے کینیاں دا ہٹ ویندے اگر جاگ دے بیٹھے ہو جڑے رستے دے عمر آوے شیطان ہٹ ویندے جڑے رستے دے عمر آوے سب پیچھاوا پوے او تو شیطان بھج ویندے تے جڑی جماعت وچ عمر ہوے عمر اٹھا شیطان اٹھا ہو سی جی تو عمر کہنا ہو سی بولو تو صحیح نہ اٹھ ون سکدے مگر اٹھا نہیں آ سکدا جی تو عمر ہے یندے پیچھا میں کو درد شیطان میں نہیں کہ نبی سی دا فرمان پڑھیا ان شیطان یا فر من ذل عمر حضور میں انی لا انظر الى شیاطین الجن والانس میں جنہ دے شیطاناں کو ڈٹھے میں اپنا انساناں دے شیطاناں کو ڈٹھے قد فروا عن عمر عمر کنو بھج گئے میدان قیامت تو سی ایک بندہ ایویں اٹھی کر سی جی میں شکلاں حضرت عمر جا ہو لوگ حیران تھی چن یارو عمر دا بھرا دا نہیں ہو بہو شکلا عمر دا ٹردا ٹردا ویندا ویندا حضرت عمر کو ملسی آتے جناب سلام کرے سی شکریہ ادا کرے سی مہربانی تو آدی حضرت عمر پوچھل میاں دس تے صحیح کون ہی تو کت دا شکریہ ادا کرنی آکے میں محمد دا دین میں محمد دا دین عمر دی شکل تایا تیری مہربانی تے اس میں کو بتا گی دے لوگو قیامت آلے دین عمر دی شکل تاسی دے امام علی دی شکل تاسی نہیں بیٹھے تو ساتھ بھائی جادے بیٹھے گے دین عمر دی شکل چاسی تے ایمان بولو تے صحیح نا عمر کن درسے تا دین کا نہ ملشا علی کن درسے تا ایمان کا آل سنت دین بھی ہے ایمان بھی ہے عمر بھی ہے علی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مسلک جماعت اہل سنت قبلہ استاد مفتی محمد احمد سیدی صاحب پچھلے حضرات کاوڑے بیٹھے ہیں تمہارے وسے اب دہانا تو ڈاڈھے وے میں ڈاڈھے وے میں بکھر جھنگ آلے پاسے انہوں کو اکوال یہ بولیں گے تھوڑے دیر ساری کائنات پاک زہرا دا لنگر بھی کھان دیے کیونکہ میں سننی آنا تے عثمان پاک دا لنگر ہی کھانے پہ ہیں مسجد نبی دی جنہ ضرورت تھی یہ زمین عثمان کے انتے دیتی ہے اور سجدے کریں دے ہو تے عثمان دی زمین سجدے بٹھے کریں دے ہوئے حضور فرمایا جرا بیرے روما خرید کرتے رہے ہوئے میں حوض کوثر کو مول دینا 35,000 اشرفی چاہ دے عثمان پہنچ گئے یہودیہ دے نہیں وہاں کہا ہاں وہاں کہا میں گھنسا 35,000
فرمایا نے اج تو ساتھ منگیا تے گڈیواں حضور میں کھو کھن آیا او کوثر میکو وچو فرما دے کو ویکھ لی تو مسجد حرام وچ مکان آندا حضور فرما یہودیا میں تے کو جنت دینا کھن کے نو کہ کوئی نہیں حضرت عثمان مول کھن دے کے حضور اون کہنی کی تھی میں کو جنت دیو تا میں کھن دیوا فرما جنت دے دیئے لوگو حرام وچ لنگر عثمان ہوندا ہے مسجد نبی وچ لنگر عثمان ہوندا ہے بیر روما وچ پانی عثمان ہوندا ہے کوثر بھی عثمان ہوندا ہے دس وشانے صحابہ پڑھن والے سنی جب احسان جہاوار سن سنیا کم سن یہ کو کیا پتہ صحابہ دی شان کیا ہے سارا لنگر تے صدقہ زہرا دے صدقہ زہرا دے اے جڑا کوئی کھانے زہرا دے در دی خیرات ودے کھانے ایسا میرا میں اپنے عقیدے دی تو نہ کھا دے تواری مرضی ہے تواڈا عقیدہ کو بیاو شاید میرا عقیدہ ہے میں زہرا دے در دی خیرات ودا کھانا خیرات زہرا دے در دی خیرات کھان دیئے میرا ایمان ہے صدقہ زہرا دے در دا جو پل دے پے ہیں جیں دے در دے کائنات پل لے اور کھاوے او کھچا کھجا بولو تو صحیح نا میری زہرا کو سوال بڑا دیتے ہیں منگن گئی آئی بولو تو صحیح خجان دی لوڑ آئی حسن حسین دی خاطر جوڑے جنت چوا سکدے ہن عثمان جو دعوت کیتی زہرا صحابہ کو جنت دے کھانے کھوا دیتے باقی خجان دی لوڑ پائی گئی زہرا اچھا چلو بھائی گال ہے دھی دا حصہ ہوندے زال دا حصہ ہی ہوندے کا نہیں ہوندا ہوندے سی اولاد ہوئے تو اٹھواں حصہ نہ ہوئے تو چوتھا حصہ ایویں نہ سی ہے بابا کہ نا جڑے نیندر چ انوکھا لوا گھندے تسا نہ بولو جڑے بائی مائی کو برکا پوا دے لکھوا کے دے نہ بلا ہے جڑے بھیڑی کو مویا لکھوائی ودے تو سہی نہ بلا ہے نا نا میں پوچھتا میں میلے اوتے لوگ آدے ہیں مولوی سیدی بڑی سخت تقریر کریں دے میں دعوے نہ لاتا دساو گریہ لفظ کریں کل کو مندہ کر جاؤ گے توہین آمیز میں کلمہ بولیا ہوئے ادب تو گریا ہویا میں زبان بزاری استعمال کیتی ہوئے ساکو مندے کٹھان دی کیا لونے سارے کل قرآن حدیث ہے بیا اسا دلائل نال بھاوے بے مسلک سے درختی منڈھو کر دے بھکا سر اسا لہات کے میں پوچھتا ادب نال محاتبہ دے دیں زہرا دی وراثت تا منگ دیں تے گھر والی دا اٹھواں حصہ تا ہو دے کے نہیں عائشہ دا حق کی منگ دے نئے بیٹھے نئے بیٹھے تو کہ بھائی جا دے بیٹھے وے سنے بھائی نہیں زبان کرو عائشہ دا حق کہیں دیتا فالہن سومنو انہاں کے انکار لو ولدن اگر بیٹا ہوئے تا اٹھواں حصہ ہے نہ ہوئے تا دھا گھر والی دا چوتھا حصہ ہے میں آدھا تھی دا حق مگ دے دے گھر والی دا حق نراز نہ تھی وہ تک جملہ بولے نہ میں شادی کارڈ چھپ دے ہوتے لکھ جائے ہوں دے فیصلے آسمان اوپر ہوتے ہیں جوڑے زمین پر سجدے ہیں میرا عقیدہ یہ تقدیر دے فیصلے ہونے تقدیر دے رشتے ہونے بڑھ دے آنگے نہیں بڑھے نہ بڑھ دے قتل دے مقدمہ رشتے بڑھ گئے
اے تقدیر ہے جتھاں لکھی پیا اوتھے ہی تھی دیئے میں پوچھنا لوگوں دسو جڑا تیری میری دھی بھیڑ دا وقت آئے تے ول ایہو عقیدہ ہے جو فیصلے اسمان دے پن تے تاں ایتھا رشتہ بڑھے حضرت اما عائشہ دا نکاح خدا کو لوک دے تھی یا محمد نہ بیٹھے تو سکے بھائی جا بیٹھے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ نعرہ حیدری مسلک جماعت اہل سنت قبلہ استاد مفتی محمد احمد صحیح صاحب عمر عمر ہے بولو تو صحیح جب نبی منگے اللہ عمر دے اللہ عمر دے عمر ابن خطاب دے یا عمر ابن حشام دے جڑا انہاں جو مخلص ہووے او ہو دے خالص ہووے رات دا دعا منگی سویرے عمر نے کلمہ پڑھی کڑا عمر کلمہ پڑھی کڑا ہا عمر نبی دی دعا دی تاثیر ہے عمر کلمہ پڑھی کڑا جکو نبی منگے تے فرمانے جڑا مخلص ہوے او ہو او دے میں آکھاں حافظ اشفاق تو تھئی ودرانی تے میں بال پرناونے تے میکو کوئی تولا دو تولے سونا خالص گھندے میں مولی بندا ٹھگیج نہ ونجا تے اے ای دو نمبر گھن آوے تے وال گال دو وین یا تا اے جی میکو پتہ نہیں لگدا ای کوئی پتہ کائیں نہیں ٹھگیج کھڑے جیکاری کو پتہ لگ دے تے وال میرے نال دھوکا کی دسنا پتہ کہیں نہیں تے وال او دھوکا کھا کھڑے تے جیکر جان بچ دے کیتے وال میرے نال دھوکا تھے نبی منگے جڑا تو جو خالص ہوے او ہو دے اللہ شام تک عمر دیتے یا تا خدا کو کھوٹے کرے دا پتہ کہندا دھوکے نال محمد کو دیتے سا جے خدا کو پتہ ہاں تے قیامت والے دی خدا پوچھا میں تا چوندے محمد کو دتا میں تو کیوں والے نہ رہی خلاف کیا بات ہے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ زندہ باد سبحان بڑی حیاتی عمر عمر مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل اللہ فرمائے دے میں انہاں نبی دے یاراں دے صفتا تورات دے لکھیا ہن انجیل دے لکھیا ہن فتوحات شام پی تھی دیئے فتوحات شام حضرت کاف لگی ہوئے ابو بکر صدیق روانہ کیتا لئی سالو نہیں رہ گئے ابو بکر دا وصال تھی گیا اے جنگ لڑ دے رہ گئے اے نہ آئے حضرت عمر سی بہ گئے اے رہ گئے شام دے علاقے فتح تین دے رہ گئے عمر سی آون سے تھی خالد بن ولید کو معزول کر دیتا ابو عبیدہ بن جراح کو بڑا ریتا امیر لشکر دا مر کا دن ہے سین عمر غلطی نہ کی تھی خالد بن ولید کو ہٹا دے انہوں کیا پتا جو عمر دا علم تا مصطفیٰ دے بچے ہوئے کھیرا لائے نا جیڑی میں حدیث بیان کی تھی پہلے انہوں کیا خبر ہے جی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت حضرت علامہ پیر سید منظور حسین شاہ سے بخاری حضرات محترم توجہ کر بہو خدا واسطے میں کو پتہ ہے تمہیں شفقت ڈوڑے سن دے رہوں دے اللہ ان کی قبر کو روشن کرے یقینا نبی دے سنا کا بخشا ویندے عقیدہ صحیح ہو بے شرم ایدو تشریف گھننا سو میں بھی عرض کرے نا فتوحات شام تھی نہیں پئیے ایک قلعہ آگئے عیسائیان دا قلعہ نہیں پتا تھی نہ پیا انہاں جیڑا پادری ہے نا انہاں کہ وہ گال سنو وے
میں تورات پڑھی بیٹھا انجیل پڑھی بیٹھا انہ کو آکو اپنا امیر میں کڑی کھاوین پہلے پادری آکھا میں تو پیچھے دسے ایسا جو انہ مسلمان اللہ لڑنے یا نہیں لڑنے میں فتوات پڑھی ہے شام بساؤ کا تو میں فتوات پڑھ دے روئی پیا کتاب میں گروہ آگئی ہے گھوڑا صحابی دا بہ گئے تھک گئے کھڑ گئے صحابی آکے تو اگر میں کو ہی موقع دے چھوڑنے میں محمد کو شکایت کرے سا گھوڑے والے ہنکار مرے دے والتا دا تھی انہا کے دکھاؤ سکوں تلو انہا حضرت ابو عبیدہ کو ہاں حضرت خالد بن ولید کو عمر سے این واسطے ہٹایا جو مشہور تھی گیا دردہن جتا خالد آیا خالد آیا خالد آیا آپ فرمائی دی جان کو خطرہ ہے این عہدے دے ان دی جان کو ایک کو ہٹا رہے ہو ان دی جان بچا رہے ہو بولو دا صحیح نا ان دی جان کو خطرہ ہے ہٹاؤ ہونوی صدر زرداری نال اون اے فوج ہوندی جن پہلے ہوندی آئی جل عہدے دگیا کوئی دشمن کا نہیں عہدے دے دشمن ہن ہونن آپ بچائے خالد کو گھٹایا نہیں جب کیوں پتہ علم عمر دا کیا ہے خیر عمر ابو عبیدہ نال نہیں کھڑے او تو قلعے دے دیوار دے آدھے پادری بیٹھے ہوں ڈٹھے ہوں کہ مار کا یہ عیسائیو لڑو ہے فتح تواری اے او کائنی مسلمانہ پوچھا وہ خیر مار کا توڑا پادری بولیا نہیں ہوں کہ ایمیں ان بٹھے دے او آدھے توڑا امیر اے او کائنی یہ رہتا ہو رہا تھے میں پڑی بیٹھا انہوں نے کہا جی اے گالے تو والے سارا اے امیر نہیں امیر مدینہ عمر بیٹھے انہوں نے کہا حکم سر عمر سنگھ کو اطلاع ملی آؤ تاریخ چا عمر ٹورے رستے میں کیا کیا فیصلے کرنے داگے یہ تاریخ بھری بھئی ہے اتھا پہنچے انہوں نے کہا قبلہ عیسائیہ دا ملکے ایک کپڑا ٹاکیاں اللہ ہو جا نمہ جوڑا پہو جا ایک ڈاچی کھڑو جا تو گھوڑا دینے ہیں تلوار سونی دینے ہیں مہربانی کرو جا ویندے پہ بے آپ انہوں نے اچھا مانتے او تا گیندے واروں دے والے فرمائے اللہ ہو میرے کپڑے میں کو پرانے دے ہو میری وہ ڈاچی دے ہو میری سوٹی اوہا دے ہو تو ساں میں عمر کو غرورت پا دیتے آپ ون کھڑے ہوں پا دیتے وہاں کوئی سائی ہو تو آرہ کام نہیں وہاں صلح کر گی نہ ہوئے اے اوہ عمر ہے میں رحمتہ اور آتے پڑی بیٹھا بولو دا صحیح نہ بغیر لڑائی دے صلح دے فتح تھے یہ کلے دی ما سالہم فی التورات و ما سالہم فی الانجیل قرآن دے انہ دے شانہ تورات جن انہ دے شانہ انجیل جن نبی دے کو منگے ابو جالا کے جڑا نبی کو مرے سی قتل کرے سی اتنے سو میں اٹھ رتے دے سا عرب دا اٹھ چٹائی رتا بہو مہنگائی عمر تلوار چاہ دے ٹور پہ ادو نبی پاک دی دعا تھی گئی ہے حضور دی دعا تھی گئی ہے اثر کر گئی ہے لوگوں اللہ اکبر اے جنہ ٹوریا رستے میں صحابی گئے تقریباً حضرت مغیرہ بن شعبہ نظرے پر میں نے عمر خیر دے کیوں کیا بے نہیں بس نہ پچھوا کہ کیا اگ نبی کو مکاونی وقت تو دین کو نہیں مکا سکتا دین تا تیرے گھر پہنچ گئی تیرا بھنویا بھی کلمہ پڑی بیٹھی دے بھینی کلمہ پڑی بیٹھی ای جو شاہ کے انہاں کنو پچھے پچھا ہی نے کنہاں پچھا ہوں کاوڑی آئے کہ آتے دستک نہیں دے دروازہ کھڑ کے دروازہ کھولو جرا عمر دی حقل پئیے بھیر سون کی دے عمر آگے قرآن دے ور کے رکھ لیتے نے او حضرت نعیم جرا پڑھیں دا بیٹا او لوگ گئے اللہ اکبر آپ جو دروازہ کھولے تے بی بی کنو پوچھے کیا بیٹھی کریں کہ لالا قرآن بیٹھی پڑھ دی ہم اتھاں گریبان کنو چونیاں کنو بٹھتے مرے دا رہ گئے پھڑیا ہے او کو زخمی کی تیس نوکا رہے او کو زخمی کی تیس بھینا کے لالا بھمیں مار گھت سارے انتر اسلام آگئی حیران تھی کہ جو مریدی پئیے وال اسلام نہیں چھوڑے دی پر میں نے او میں کو قرآن چارے میں پردہ میں کو سناتے سہی پر میں انما المشرکون نجسون کیونکہ تو پلید ہی مشرک ہی مشرک ہی میں غسل کہنی کریں دے جی میں پاک تھی دا ران دے جی تک نکج پانی نہ دیو جی تک گرگرے نہ کرو پاک نہیں تھی دا پھا میں سمندر پانا رہے ونجے حوزت دھاندہ رہے ونجے سارا ریدوں کی تلے بیٹھا رہے تو
تسا پلی دے وے پاک کہنے پہلے غسل میں طریقہ تے گڑساما ہوں نال کر پاک تھی دے قرآن کو ہاتھ لا تے آدے سر جدا قرآن عمر سنے حضرت نعیم نکلن دے قرآن پڑھتے سنے عمر دے ہنجو وانجا گئے عمر سنتا بیٹے تے روندا بیٹے مسلمانوں آج وہ لوگ مر گئے اسا آج تو پہلے دے دیا سے 20-30 سال سارے اندر بڑھڑے بیٹھے جنا قرآن پڑھیں دا تھا نکل دی مجمع بیچوں بڑھڑے رو دے آن معلوم تھی دے کہ اگر آج بھی ذات عمر والا ہوئے تھا قرآن پڑھ جے تھاری آج بھی ذوق عمر والا ہوئے تا قرآن سن دے تھاری نکل وین دین روندا بیٹھے اللہ ہوا کر میں کو گھن جل نبی گلے میں کو گھن جل لو آپ گھن گین آپ دار ارکم اچ موجود ہیں جناب ماغ نبی دے دربار دے تین دے دستک دیتی ہے اندر حضرت جناب امیر حمزہ کرن حضور عمر تلوار چاہتی فرمے آمد تلوار سمائے تاوان دے ہو تلوار سمیت آمان دیوز بن کے آ فرما عمر کیا لے حضور کلمہ پڑھاؤ جنا کلمہ پڑھے نے دے صحابہ نارا مارے تے گونج اٹھیے سارے عرب وچ خوش تھی گئے ہر کوئی آج خوش تھی آپے عمر مسلمان تھی گئے اگے 39 سے آج 40 مسلمان بڑھ گئے ہیں اگے 39 سے آج 40 بڑھ گئے ہیں اللہ اکبر آج 40 بڑھ گئے 39 سے عمر دے کلمہ دے اوتے لوگ خوش تھی دے بن صحابہ نارے پہ منے دن آو میں جناب اعلی میں شیعہ دی کتب جو حوالہ دیتی بنا جبریل آگے یا رسول اللہ صحابہ کیوں نارے پہ منے دن عمر دے اسلام دی خوشی میرا کریم اسا رب کو رب دے حکم دے مطابق اسا اسمانا دے بھی نعرے مرے دے ودے عمر مسلمان تھی گئے اسا آسمانا دے بھی خوشا منے دے ودے جن دے اسلام دے فرشتے خوشا منا ہون آکھے کوئی میں صدر عارف علوی کو صدر نہیں منے دا تھاڑ وے میں نہیں منے دا میں بجلی کو ہاتھ لینا میں نہیں منے دا میں گاڑی تلے مردا میں نہیں منے دا میں کھوے چپ مرے نا دھاڑ وے میں بولو تے صحیح او کو اک کھوے چپ مار تے بھاویں مر او پڑیا بیٹھے بولو تے صحیح نا تیرے بجلی کو ہاتھ لاون نال او سیاست اپنی جا دے میں تے مسئلے دی واسطے بیٹھا دا او بڑیا بیٹھے تو عمر کو من داوے نہ مانو محمد تے رلے ستا پئے عمر نبی دے رلے ستا پے لوگو میں پڑھیا جتھاں کہیں دا مٹی خمیر چب دے قبر ہوندی اوتھائی بڑھ دی ہے اوتھاؤں دا خمیر چوے قبر ہوندی اوتھائی بڑھی ہے میرے نبی پاک دے جسم اطہر کی تے جڑی مٹی چاہتی گئی ہے او بیت اللہ دی جاک نو چاہتی گئی ہے لیکن حضور دا روزہ مدینے ون بڑھے اللہ اکبر جتھاں خمیر چاہتا گئے اوتھاں طواف ودا تھی دے جتھاں نبی مسند نشینے سے درود و سلام پڑھیندا پے مگر ابو بکر عمر تیری قسمت مقدر او لوگو جنہ دا خمیر روزے دی جادو چاہتا کی ہے عمر کو سلام آخری گال توجہ کرو رات دا ٹر دے بدن ایک کرامتی تو ہوگا آپ رات دا ٹر دے بدن آپ جناب آلہ ٹر دے جناب ایک مکان کو منین تا دو اور دا جھیڑا لئی بیٹھن ما دی دا جھیڑا ہے ما پیا دی پترا آج کھیر تھوڑا ہیں دے دو گھٹیا پانی جی رہنی بے ملے دے ہوئے دے بول کہ لو جان سودی چلا چاٹے اے پانی کیا نہیں ملے دے اے پانی اچ کھیر ملے دے پانی پہلے ساٹھ بار حضرات محترم توجہ کر دے باو میں تو آدھے کنو پوچھتا میں دائی میں بولو دا دائی جی میں آدھے ہوئے میں دے میں دائی میں دی میں آدھے حضرات محترم کیا مقصد ہے اسا رشوت کھان دے پیا سود کھان دے پیا لوگ دا حق میں ایویں نہ کراں میرے بال کنا پرسن فیساں کنا فریسن فیول کنا تھی سی گاڑی دا پٹرول مکمل کنا تھی سی میں ایک نو پوچھدا ای کڈاس بے ایمان کی دے اوتے تے کوئی یقین ہے خدا دی راز کیا تے یقین کائیں کیا تے دا ایمان رات دا ٹر دے بدن دھیا دی اما تے کو پتہ نہیں عمر پاک دا دور ہے
میں تا پانی نہیں ملیں دی آکے اس اما کو عمر دہتا بلے آپا کو گھر ستا پیاؤ سی فرما اما جے عمر کہنی عمر تا رابطہ دہتا بیٹھے عمر دا رب دا دے دا بیٹے عمر دی دھا نکل گئی ہے فرمے رابا تیرا شکر ہے جو عمر دے دور جہادی ایہو حالی ایہو جن تھی آئی ہیں نبیان ایو جن تھی آئی موجود ہیں جن العمر دے دور آپ چلے گئے صبح آگئے فرمے نے بی بی میں تیں رشتہ گھنا ہے بیوہ عورتیں قبلہ میرے کو دو رشتے ہیں کیڑا رشتہ گھن دو فرمے نے میں کو او دے جے رات دو تھج پانی نہیں ملایا حضور پاک فرما کے ان جنا مومن رشتہ کرے سی دین کو دیکھتے کرے سی یہودی دیکھ سی دولت کو دیکھتے اللہ اکبر آپ نے اپنے بیٹے عاصم دا نکاح کر دیتا لوگوں اللہ رنگ لایا بی بی جو خلیفہ عمر بن عبدالعزیز جہاں جی پیدا تھیا عمر عمر ہے بولو تو صحیح نہ بہرحال ختم شریف پرسن چلو اے